بی وائی سی ءِ زیک و مرچیک چون انت یا آئی ءِ بندپتر و بندات چون بوتگ انت، ما اے بابت ءَ گپ نہ جنیں۔ چونائی ءَ بندپتر کمک کیک، دانکہ بی وائی سی ءَ مردمے سرپد بیت بہ کنت۔ بلے ما جہد کنیں کہ انو تہنا ریاستی ترس و لیڈرشپ ءِ گرگ و بند کنگ ءِ بابت ءَ گپ جنیں۔ پرچا کہ بی وائی سی ہما طاقت انت کہ آئی ءَ مردم یکجاہ کتگ انت۔ آیاں بلوچ ءِ چکانی گار و بیگواہی ءِ سرا توار چست کتگ۔ دروگیں میڑانی ہلاپ ءَ ریاست ءِ راستی ماں دنیا ءِ دیما پدر کتگ انت۔ بزاں کہ بی وائی سی مروچی ماں دنیا ءِ تہا یک پجاورتگیں توارے زانگ بیت کہ آ انسانانی حقانی پادمالی ءِ ہلاف ءَ کار کنگ ءَ انت۔ ایشی ءَ ابید بلوچ و ریاست ءِ میان ءَ ہما سیادی ءَ گیشینگ ءَ انت کہ آ وتی زوراکی و لگتمالی ءِ سبب ءَ بلوچ ءَ یک للکے سرپد بوگ ءَ انت و آئی ءَ را مدام شیرچینگ ءِ رند ءَ انت۔ بلے بی وائی سی ءِ لیڈرشپ ءَ وتی مہلوک ءَ را سرپدی داتگ کہ شما للک نہ ات، بلکہ شما انسان ات و شمارا ہم زندگ بوگ ءِ حق است انت۔ پمشکا بی وائی سی ءَ استان ءِ بے ریائیں ظلم و زوراکی ءِ ہلاپ ءَ مہلوک ءِ اندر ءَ گپ جنگ ءِ، دگانی سرا آہگ و توار چست کنگ ءِ، وتی چک و براتانی پد جنگ ءِ، یکجاہ و یک مشت بوگ ءِ و درستاں گیش زندگ بوگ ءِ سکین داتگ کہ شما ریاست ءِ ناحقیں مرگ ءَ مہ منیت۔ وہدے کہ بلوچ ءَ وتی و ریاست ءِ میان ءَ ہما زند و مرگ ءَ بگر للک و انسانی سیادی ءَ کہ سرپد بوتگ، گڑا پمشکا آئی ءِ دمبل ءَ آسے کپتگ۔ گڑا ہمے سبب انت کہ آئی ءَ مروچی طاقتوریں توارے زندانی کنگ ءِ جہد کرتگ، دانکہ آ پدا یکبرے وتی مرگ ءِ پالیسی ءِ بنیاد ءَ مہلوک ءِ میان ءَ ترسے پیداک بہ کنت، زورانسری گار و بیگواہی ءَ گیش بہ کنت، جنگ و دور دیگ ءِ پالیسی ءَ بہ ودینیت، دگانی بند کنگ ءِ ہلاپ ءَ گامگیج چست بہ کنت، مہلوک ءَ را یکجاہ و یک مشت بوگ ءَ مئیلیت و درستاں گیش ریاست مہلوک ءَ انچش بے وس بہ کنت کہ آ وتی مرگ ءَ گوں ہاموشی ءَ بہ منیت، بلے دگانی سرا در مئیت۔ اے ڈاکومنٹری ریاست ءِ ہمے کارپدانی پیشدارگ ءِ واسطہ انت کہ آئی ءَ پرچا بی وائی سی ءِ حقیں توار زندانی تہاریں کوٹی ءَ بند کرتگ انت۔ بیا ات شمارا بی وائی سی ءِ وکیل ڈاکٹر مہرنگ ءِ قول و آئی ءِ ہمراہانی زبانی ءَ اشکنائینیں، دانکہ بلوچ مہلوک ءَ ہوار کلیں عالم و دنیا استان ءِ کارپداں سرپد بہ بیت۔ انچش کہ شما سرپد ئے کہ بی وائی سی ءِ مرکزی سنگت بیبگر بلوچ و آئی ءِ براس زورانسری ءَ بیگواہ کنگ بنت و آوانی بازیابی ءِ واستہ بی وائی سی یک نندانکے جارا جنت بلوچستان یونیورسٹی ءِ دیما۔ گڑا آ نندانک شروع بوگ ءَ چہ ساری ریاست اودا کریک ڈاؤن کنت، مردمانی جمع بوگ ءَ اودا فائرنگ کنت، اودا گونڈو شہید بنت و زخمی بنت۔ ہمے درگت ءَ کہ ڈاکٹر ماہرنگ آ دگہ سنگت ہمے گونڈوانی لاش ءَ زوراں و روڈ ءِ سرا ننداں و انصاف لوٹاں کہ مارا انصاف دیگ بہ بی کہ مئے یک پرامنیں احتجاجے بوتا کہ آئی سرا ریاست ءَ کریک ڈاؤن کرتا و اے گونڈو بے گناہ شہید کرتگاں۔ گڑا اے ریاست ءِ یک ناکامی یے بیتیں کہ آ شپ ءِ تہاری ءَ کیت ءُ گونڈوانی لاشاں ہوار ماہرنگ، بیبو ءُ آ دگہ بازیں سنگتے بارت و زنداناں بند کن۔ ہمے درگت ءَ بلوچستان ءِ درائیں جاگہ احتجاجی دھرناآنی کال بیتیں۔ اودا مخلوق بازیں کچ ءَ در کایاں و وتی ہما رہنما، وتی ہما سنگتانی بازیابی ءِ واستہ توار چست کناں۔ گڑا اے ریاست ہر ہما جاگہ کہ نندانک بیتیں یا اودا مظاہرہ بیتیں، اودا کریک ڈاؤن کن، اودا فائرنگ کن، آنسو گیس شیلنگ کن۔ ہمے درگت ءَ ما حب چوکی ءَ ہم یک نندانکے دیاں، اودا ہم ریاست کہ مارا گوشی شما پاد بیائے، روڈ ءَ پچ بکنے۔ گڑا مئے نندانک برجم بیتیں۔ گڑا صبح ءِ 6 بجہ کیتیں، مئے سرا ہم آنسو گیس شیلنگ کن، فائرنگ کنتیں، اودا آپ والا ٹینکر گون بیتیں کہ سنگتانی سرا آپ ریچیتیں۔ او ہمے درگت ءَ ہرچ ہما کوشش کہ ریاست کنگا ایں کہ آ مخلوق ءِ خاموش کنگ ءِ ہاترا کہ ما مخلوق ءِ سرا تیر جنیں، آنسو گیس شیلنگ کنیں، گڑا مخلوق خاموش بیتیں۔ آ ریاست ءِ نیمگا یک بیہارے، بلے ریاست اے گپا دلا نیاری کہ اے من اولی رند نہ ایں کہ من بلوچ ءِ سرا کنگا اوں۔ اے سالانی سال بوتا، ہرچ وڑیں مظاہرہ بوتگاں، چاہے آ نندانک بوتگاں یا چوناہا بوتا کہ بلوچ ءَ را ہر ٹیما آئی ءَ تیر جتا و آوانی لاش دور داتا تاکہ آوانی مخلوق خاموش بہ باں۔ بلے ریاست اے گپا بے حال ایں کہ ما بلوچ ءَ را، بلوچ اے چیزا چہ در اتکا، اے اولی رند نہ ایں، گوستا بہ بیتیں، کہ آئی ءَ نوجوانانا 29 یا چنکا چنکا تیر جتا، آوانی لاش دور داتا، بلے آوانی کشتا، آوانی قوم خاموش نہ بوتا۔ چاہے آ ذاکر بہ بی کہ آ چنکا سالے بندیگ ءِ، آ زاہد بہ بی یا شبیر بہ بی یا دین جان بہ بی کہ آوانا آئی بندی کرتا، بلے آوانی فکر و لیکہ آئی بندی کرت نہ کرتا۔ شبیر ءِ و ذاکر ءِ دروشم ءَ ہزارانی کچ ءَ نوجوان مرچی ہم ریاست ءَ را جست کنگ ءَ انت کہ مارا زندگ بوگ ءِ حق ءَ بدے، مارا تو تعلیم ءِ حق ءَ بدے، مئے نوجوان پرچا چو بزگ کرتگ انت۔ ہمے دروشم ءَ ریاست ہرچ وڑا، ہرچ وڑیں کوشش کنگ ءَ انت کہ ما بلوچ قوم ءَ خاموش بکنائینی، بلے اے ریاست ءِ یک ہما ناکامی انت کہ آ ہرچ وڑا، ہرچ چونے کہ آ مئے سرا ظلم و زوراکی کن، بلے مئے مخلوق گیشاں چہ گیش آئی ظلم و زوراکی ءِ دیما پاد کیت۔ آ ہمینچو تیر جاں، ہمینچو لاش دور داں، بلے مئے مخلوق ترس ءِ آماچ نہ انت۔ مئے مخلوق ءَ وتی ترس وتی دل ءَ چہ کشتا و دور داتا و وتی حق ءِ واسطہ توار چست کنگ ءَ۔ مئے سوبمندی ہمیش انت کہ دنیا ءِ تہا انٹرنیشنلی آرگنائزیشن بہ باں، آ ہمے ظلم و زوراکیانی بگیر ءَ توار چست کنگ ءَ آں، آ گپ کنگ ءَ آں۔ و مئے دومی مزنیں سوبمندی ہمیش انت کہ مئے مخلوق کہ ترس ءَ چہ در اتک ءَ نوں آ وتی حق ءِ واسطہ توار چست کنگ ءَ ایں۔ اے مئے واسطہ یک بلاہیں سوبمندی یے کہ مئے مخلوق ءَ وتی دل ءَ چہ ترس چگل داتا و اے ظلم و زوراکی ءِ دیما چو کوہیگ ءَ مکیں و تیر ورگ ءَ ایں، آ ٹپی بوگ ءَ ایں، آوانی خون رچگ ءَ ایں، بلے انگت ءَ تک آ خاموش نہ بوتگاں و وتی حق ءِ واسطہ توار چست کنگ ءَ آں۔ MPO stands for Maintenance for Public Order، یعنی کسی ریاست، ریاست کے اداروں کی نظر میں وہ یہ سمجھتے ہیں کہ کوئی ایسا شخص، ایسا فرد یا ایسے تنظیم، اس کے ریپریزنٹیٹیوز، ان کی ایکٹیویٹیز سرکار کی نظر میں پبلک آرڈر جو ہے، اس کے لیے نقصان دہ ہے، پیس کے لیے نقصان دہ ہے ان کی ایکٹیویٹیز، تو ان کو نظر بند کیا جاتا ہے۔ آپ لوگوں نے سنا ہوگا کہ جی، برٹش دور میں، کالونیل دور میں، گاندھی کو نظر بند کیا گیا، نہرو کو نظر بند کیا گیا، مولانا عبدالکلام آزاد کو نظر بند کیا گیا، یا یہاں پہ نیو کالونیل ایرا میں جی ایم سید کو نظر بند کیا گیا، خان عبدالولی خان کو نظر بند کیا گیا، غوث بخش بیزنجو کو نظر بند کیا گیا۔ ان کو دراصل مقصد یہ ہوتا ہے کہ لوگوں سے، اس کی قوم سے، ہمدردوں سے، فالوورز سے دور رکھنا، ایک دوسرے کے ساتھ یا نہ مل پائیں، لیڈر سے اپنے دور رہیں، تو خوف کا ماحول ہو، مایوسی کا ماحول ہو، اور لیڈر جو ہے اپنے لوگوں کو سنبھال نہ سکے، ان کو موٹیویٹ نہ کر سکے، ان کو بنیادی طور پہ پولیٹیکل ایکٹیویٹیز سے دور رکھنا۔ یہ ایک کالونیل لا ہے، بلیک لا ہے۔ انچو کہ شمئے اولی سوال ءِ کہ ریاست 2009 ءِ شوربندی ءَ دوبر کارمرز کنگ ءَ انت و اے قیادت ءِ توار ہمینچو مضبوط ءِ کہ اے نہ پروشی، اے ممکن نہ ءِ۔ ما وہدے سیاست ءِ توکا اتکاں، ما ہر چیز ایکسپیکٹ کتا کہ مارا چہ ساری مئے گوں ہمراہاں، مئے سنگتاں، مئے تحریک ءِ مردماں گوں بوتگاں۔ و ایشی ابید ما دگہ ہما کالونیانی تاریخ ہم ونتگ ءُ سرپد بوتگاں۔ نوں پدا اے لیول ءَ اتکگ ءَ یا ادا ما گپ کنگ ءَ ہاں۔ و مارا یقین ءِ مئے توار ہم روچے نہ روچے ختم بی۔ مئے توار ہم روچے نہ روچے باقی تواراں گوں ہوار نہ بیت۔ بلے سیاسی تحریک توکا یک چیزے استے، چیز کدی سرجم ختم نہ باں۔ آ یک فارم ءَ چہ دومی فارم توکا کنورٹ باں، آ آواز ءَ چہ شعور توکا کنورٹ باں، آ نظریہ توکا کنورٹ باں۔ بوت کن اے کریک ڈاؤن آ لیول ءَ گئے مہ بی، 2009 ءِ لیول ءَ مہ بی، بوت کن ای ءَ چہ ہم خطرناک مہ بی، بی بیتے۔ بہرحال، بلے مئے توار ختم نہ بی، مئے توار دگہ شکلاں گوں جاری بی، دگہ مردماں ہوار بی، دگہ مردمانی زبان ءَ چہ درکے، بلے اے توار ءِ جند بیت، تانکہ اے تحریک استے، تانکہ اے سرزمین ءِ سرا اے تحریک جنزگا ایں، اے توار وڑے نہ وڑے مردمے، لٹریچر ءِ کجام ہم شکلاں موجود بیت۔ او منی ایمان ءِ کہ محکم تر بیان بیت۔ او مرچی کسے گوش نہ دارگا ءِ، آ چہ روت جنگا یا چہ ڈیپتھ ءَ روگا یا باندا کسے گوش دارگا یا آئی ہما برم ءَ، آئی ہما پروڈکٹ ءَ کہ مردم گندگا بنت۔ بہرحال امید اے، اے توار ءِ جند ختم نہ بی، اے توار محکم تر بیت۔ ما یک کسانیں پیریڈ توکا بچاراں کہ چکرے تبدیلی اتکگا۔ سیاست توکا تبدیلی کسانیں کسانیں منٹانی توکا ترا رست کنا۔ برے برے انچیں پیریڈ بی کہ سالانی سال خاموشی بی، او برے برے انچیں پیریڈ بی کہ تو چول جنانے، تئی توار، تئی طاقت انچو دیما ظاہر بوان بیتے۔ بہرحال بی وائی سی، تو نہ گوشے کہ سرجمیں لیڈرشپ بند اے، 50% تو گوشت کنے کہ 50% تئی لیڈرشپ، اسپیشلی ہما تئی فیس بوتگا بند ءِ۔ باقی لیڈرشپ ہستے، گراؤنڈ سرا کار چلگا بی وائی سی ءِ۔ او ظاہر اے، اے وھدا پروٹیسٹ و جلسہ و اے وھدا نا چونے آ پرامن تحریک ءِ طاقت ءِ درشانی ہمے ذریعہ بیتے۔ آ تھرو نیریٹو بلڈنگ آ وتی طاقت ءِ درشانی کاں، آ روڈانی سرا کیتے وتی طاقت ءِ درشانی کاں، او بی وائی سی ہما سرجمیں چیزا کنگا اے کہ ہما ساری ءَ کنگا بوتگا۔ او ایشی ابید مئے کرا پالیسی ہمیش کہ ہمے چیزا بوسٹ اپ بکا، ہمے چیزا گیش اچ گیش بکا، ہمے چیزا محکم تر کنان بکنے۔ ولے ایلم ءِ کشنگ آن پد او چپ مفک، او ہمو کل خاہوت آتا توار جوڑ مریک کہ اوفتا اراغان اوفتا ایلم، باوہ، ارغ بیگواہ مسنو، او ہمو لمہ تا خڑینک آتیا صاف کننگ نا عہد ءِ کیک۔ او کل بیگواہ تے، بیگواہ تا خاہوت آتا سہارا جوڑ مریکک۔ ولے دا دورانیہ نا تہٹی اونا زی آ جتا انگا جتا انگا مقدمہ آتک مریرہ۔ اودے جتا انگا جتا انگا کیس آتیا پاسفرہ۔ او اونا پن ءِ دہشت گرد آتا واچ لسٹ آ شاغرہ۔ نن تینا ایڑ ئنا زندگی کن بھاز پریشان مرینہ، وخت اس کہ او دھرنا سے آ ہناکہ، پروٹیسٹ ئسے آ یا راجی مچی مسنے یا اسلام آباد نا مارچ مسنے، گڑا نن مچا خاہوت اوکن پریشان مسنن کہ ننے سما مسنے دا ریاست اودے برداشت کپک، ہندن کہ کنا باوہ ءِ برداشت کتنے۔ و ہندن کہ اینو کنا ایڑ بند ءِ، نن پدا ہدہ جیل آ ہنانن، چکر خلکنن، گڑا ہمو کل یاد آک تازہ مسنو کہ وخت اس نن ہندا ہدہ جیل آ تینا باوہ نا ملاقات کہ ہنانن۔ و ہمو تسلی تے کہ باوہ تننگ کتنے ننے، ہمو تسلی تے اینو ایڑ ایتنگ کہ ننے، ننے ہمت ایتک، ننے حوصلہ ایتک۔ ڈاکٹر بیرہ ننا بلوچ قوم نا سہارا متنے، بلوچ قوم کن توار ہرفتنے، بلکہ او مچا ننا خاہوت نا ذمہ داری تے ہرفینے۔ ننا ایڑ تا خواننگ نا ذمہ داری، ایلم نا، لمہ نا سنبھالنگ، ارانا سنبھالنگ، دا کل آتا بوجھ اونا زی آ مسنے۔ وخت اس کہ نن اینو کانہ، گڑا اونا پریشانی ہندادے، ارانا دا کاریم ءِ کرفبو، لمہ کن دن کبو، ایلم کن دن کبو۔ ہندن محسوس مریک کہ ننا سہارا ننے آن پلنگ مسنے۔ اونا ہمو ذمہ داریک کہ قوم ئنا ذمہ داری تے تینا کوپہ تیا ہرفیسس، ننا ذمہ داری تے تینا کوپہ تیا ہرفیسس۔ کنے و کنا خاہوت ءِ پاکستان نا دا عدالتی نظام آن ہچو امید اس افک، انتئے کہ پاکستان نا ہندا عدالتی نظام کنا باوہ ءِ ارا وار باعزت بری کرے، ولے پدا پاکستان نا ہندا ادارہ غاک کنا باوہ ءِ ہلکر، گم و گار کریر اور اونا مسخ شدہ لاش ءِ بٹیر۔ او عدالت اٹ ہچ کننگ کتور، کنے کنا خاہوت ءِ انصاف تننگ کتور۔ و دا انصاف، دا عدالت آک بیرہ کنا خاہوت ءِ تننگ آ ناکام متنو، بلکن بلوچستان نا ہر خاہوت ہندا عدالتی نظام نا پدا یا ہندا کورٹ کچہری جیل ئنا چکر تیٹی تینا زندے تیر کننگے، ولے او انصاف تننگ آ اینو ناکام مسنے۔ کنے دا عدالتی نظام آن ہچو امید اس افک، انتئے کہ نن وار وار کانہ اونا بازیابی کن اپلیکیشن آتے جمع کینہ، ہندا عدالتی نظام یا ہندا کورٹ آک اودے ریجیکٹ کیرہ۔ کنے سما ءِ انتئے ریجیکٹ کننگو، او انتئے اونا ریجیکٹ کننگ نا پدا دنا دو ءِ۔ اگہ کنے امید ارے گڑا کنے تینا ایڑ ئنا راج آن امید ارے، ہمو راج آن کہ او کنا ایڑ کن تا اینو بش مسنے۔ او کنے امید ءِ، کنا ایڑ ءِ امید ءِ۔ وخت اس ای کاوہ تینا ایڑ تون ملاقات کن، گڑا او کنے ہندا عدالت نا کورٹ کچہری نا بارہ غا ارفپک، اودے سما ءِ کہ او ہچ کننگ کپک، او بے بس ءِ اینو، ولے او تینا راج ئنا بارہ غا ہرفک کہ اینو راج انت کننگ ءِ، عید آ راج امر کرے، ہرا ہرا جاگہ تیا بش مسک، انت کرے، پروٹیسٹ کننگ ءِ، نن کن توار ہرفنگ ءِ یا ہرفپنگ ءِ۔ گڑا ای اودے پاوہ کہ نا راج نے تون سلوک ان، انتئے کہ نی راج اتون سلوک مسنس، نی ہمو لمہ تا خڑینک تے صاف کرینس، نی ہمو چنا تے بغل کرینس کہ اینو اوفتا باوہ غاک بیگواہ ءُ، اوفتے امید اس تسنس۔ گڑا اینو راج نے تون سلوک ءِ۔ او کنے یقین ءِ کہ راج، کنا ایڑ ئنا راج، کنا ایڑ ئنا خاندان ءِ تنیا الیپک، او کنا ایڑ تون سلوک مروئے۔ منت۔ بلوچستان نا تاریخ اسہ مزاحمتی ءُ تاریخ اسے، ہرا قربانی و دلیری نا تاریخ اسے، و دا تاریخ ٹی نن ہرن تو نیاڑی تا اسہ بھلو تینا بشخ اس ارے کہ تینا تاریخ ءِ رقم کرینو اور ہر دور ٹی ظالم و جابر نا مونا سلیسنو، مزاحمت کرینو و مون تسنو۔ داٹی نن بلوچ یکجہتی کمیٹی نا اگر ہیت ءِ کین، اونا راہشون آک ہرا کہ لیڈرشپ تے ارے نیاڑیک، گڑا اینو ہر ذمہ داری اوفتا کوپہ غاتیا مسنے۔ گڑا بلوچ یکجہتی کمیٹی نا جوڑ مننگ آن ہرن کہ او اسہ بھلو ظلم اسے آن پد، اسہ جبر اسے آن پد، ہمو جبر ئنا خلاف اسہ توار اس مریک، ہراڑے نن ہرنہ کہ برمش اسہ چنکو چناس مریک، اونا اراٹی حملہ مریک، اونا لمہ شہید کننگک دا واقعہ ٹی، پدا برمش نا پنا اسہ تحریک اس جوڑ مریک۔ گڑا داکان نن ہرن بی وائی سی تینٹ اسہ مزاحمتی ءُ توار اسے، ہراٹی کہ بلوچ عام عوام شامل ءِ۔ و دانا بیشتر حصہ ہمو خاہوت آکو ہرافتا چناک بیگواہ ءُ۔ گڑا داٹی نن پاننگ کینہ کہ بلوچ یکجہتی کمیٹی بلوچستان ٹی اسہ بھلو شعور اس تسنے۔ شہید بانک کریمہ آن پد بلوچستان ٹی نیاڑی تا سیاست ٹی اسہ بھلو گیپ اس مس، لیکن او گیپ ءِ بلوچ یکجہتی کمیٹی بھاز اسہ چنکو وخت اسے ٹی پورا کرے۔ اوٹی نن ہرنہ کہ 31 مارچ 2025 ہندن کہ گدرینگوکا دے ٹی عید ئنا دے آ بلوچستان نا ہر ہمو شہر ہراکہ بھاز پسماندہ ءِ، ہراٹی کہ انٹرنیٹ سروس افک، ہراٹی کہ زندگی نا ہچو سہولت اس اوڑے نن خننگ کپنہ، گڑا ہموکان بلوچ یکجہتی کمیٹی نا ہراکہ مرکزی رہنماکو اینو قید و بند نا شکار ءُ، اینو بیگواہ مسنو، گڑا اوفتا حق ٹی ریلیک پیش تمرہ۔ اوڑے نن ملیر حب آن ہلیس کوہ سلیمان، ماشکیل آن ہلیس نصیر آباد و ڈالبندن اسکان نن خننگ کینہ کہ بلوچ یکجہتی کمیٹی بلوچستان ٹی ہمو تینا زی آ اعتماد ءِ پیدا کرینے کہ اونا مرکزی رہنماک اینو پابند سلاسل ءُ، لیکن مخلوق تینٹ تینا لیڈر جوڑ مسنے، مخلوق تینا ریلی و احتجاج آتے تینٹ لیڈ کننگ ءِ۔ مونی ہمو ریاستی فوج سلوک ءِ ہرا براہ راست سم کاری کننگ ءِ، لیکن مخلوق پدا ہم ثابت قدم ءُ، مخلوق پدا ہم مونی ہننگ ءِ، پدی مننگ if. گڑا داڑے نن ہرن کہ بلوچ یکجہتی کمیٹی بھاز چنکو وخت اسے ٹی بھلو شعور اس پیدا کرینے، ہمو ریاستی خوف ءِ ختم کرینے، ہرا کہ 77 سال آن گیشتر بلوچستان ٹی برپا اسکہ، بلوچستان ٹی مخلوق ءِ چپ کرفیسس، لیکن اینو بلوچ یکجہتی کمیٹی و ننا ہمو شہید آتا قربانیک اوتیٹی اریر کہ او ہمو خوف ختم مسنے۔ گڑا داڑے دا ہیت پاننگ بالکل راست مریک کہ بلوچ یکجہتی کمیٹی تو ہمو سیاسی شعور ارے، ہمو سیاسی کیپیسٹی ارے کہ اونا لیڈرشپ اینو پابند سلاسل ءِ، لیکن مخلوق تینٹ پیش تمانے۔ گڑا دا ہمو اعتماد ءِ، دا ہمو سیاسی شعور ءِ، ہمو سیاست ءِ داڑے کہ ہرادے ریاست داڑے اوڑا پابندی خلکسس، قدغن خلکسس ای آتے، او اسہ پارلیمنٹیرین و اسہ ہمو کرپٹ سیاست اسے نا پن تسس کہ سیاست ہمودے، لیکن اودے بلوچ یکجہتی کمیٹی غلط ثابت کرے۔ کنا سنگتاں دو سوال پول کتا کہ ہمیشہ یہ سوال ہے ہمیشہ کہ بی وائی سی ایکر کمے وقت اندر چیا پا ایکر مخلوق ءِ امید ءِ کھڑو کتا، او وا چیا پا ایکر مطلب مقبول بھی صحیح ہے ہمائی اندر۔ و دومی سوال ہمیشہ کہ مطلب ہمیں رنگا کہ مطلب سرکار بلوچانی سرا کہ تشدد کنگے ہما وقت ءِ کہ بھیرا بیگ ءِ گڑا کہ نواب اکبر بگٹی ءِ وقت ءَ بیتا کہ ہمے میس موومنٹ ءِ بیتا، ہمے رنگ ءَ بیتا، او ہمے ممکن استے کہ بلوچ تحریک ءَ و بلوچ لیڈرشپ ءَ اے ختم کتا کنا۔ ہمیشہ مئے دوئیں سوالانی جواب ما ہمیشہ یکے اندر دیگا۔ یکے کہ بی وائی سی ءِ گے کامیابی ءِ گے ہمے بنیادی مزائیں وجہ ہمیشہ کہ ہمیشہ بی وائی سی کہ استے بے نشان استے، ہمائی ءِ گے داغ نیستے، بے داغ استے۔ ہما اولی کل کہ سیاسی لیڈرشپ استا، ہما کل کہ استے سرکار پہ جو اولا نشتے ہی تاں، وقت سرکار پہ جو اوار تاں، وقت اپوزیشن اندر است تاں، او ہمائی ءِ گے جب وتی ہما کارا پولگے تاں۔ بی وائی سی ءِ گے ہما بے داغ ہما رنگا استے کہ ماہرنگ و سمی یا وہاب یا شاہ جی ہمے یا ڈاکٹر صبیحہ ہمے کل کہ استے بے داغ استاں ہمے حساب اندرا کہ آہاں ہچ وقتا مطلب سرکارا گو و سرکار کارا گو اوار نہ بیتگاں تے او صرف و صرف مخلوق ءِ گے توکا کنگا تھی۔ ہاں، مخلوق ہما بلوچ مخلوق ہمے کر سمجھ استے کہ آ ہمے ٹوکا پوہ بیگاں کہ آہانی خیر خواہ کئے استے و آہانی بدخواہ کئے استے۔ آ بی وائی سی ءَ وتی خیر خواہ گندگاں، ہما کا آ بی وائی سی ءِ گے ہمے کر شرفے دیگاں و بی وائی سی حقیقت اندرا بلوچانی مزائیں امیدے استے و بی وائی سی ءِ ہمے عزت ءِ گے، ہمے شرف ءِ گے و ہمے امید ءِ گے لائق استے۔ و دومی ٹوک کہ ہمے اے وقتا کہ شروع بیتا ہمے بلوچانی سرا ماہرنگ ءِ گے، گرگ ءِ گے، ہمے سمی ءِ گے، فوزیہ ءِ گے، بیبرگ ءِ گے، او کلانی مطلب ہمیشہ کہ گرفتاری استاں و تشدد استے کہ بلوچانی سرا و ہمیشہ گے قدرتی نتیجہ ہمیشہ کہ بلوچ قوم ءِ نہ اولا ہمیشانی مرغوب بیتا، ہمیشانی تشدد ءِ گے، نہ ترس تا اشاں یا نہ اشانی 25 سال بیتگاں، 75 سال بیتگاں تی کہ اشاں ہمے وتی حقاں نی سرا جکتے یا تی و پدا دی مطلب ہمے جکتے یا پاں۔ ایشانی ہمے چار روش ءِ نے کہ بلوچ ءِ لیڈرشپ کہ استے، آ ہمے کر ضعیف ءِ نہ کہ اے ہمیشہ گوں تشدد ءَ گوں ہما یا جیل ءَ گوں ایشاں مطلب مجبور کتا کنا یا ایشاں وتی کارا یا وتی ہما مقصد ءَ یا پدا کتا کنا۔ اے مئے دل گشگ ءِ کہ اے قدرت ءِ گے او اے تاریخ ءِ گے فیصلہ استے کہ بلوچ ضرور کامیاب بی وتی جدوجہد اندرا، پچے کہ درائیں بلوچ قوم، درائیں بلوچ راج ہمے ہاغ بیتئی ءِ، او ہاغیں قوما کس شکست داتا نخہ۔ و مئے کل بلوچاں ہمے سلام ءِ استے و ہمے پیغام ءِ استے کہ شوا ما کل کھڑو بوں، ہمت کنوں۔ مئے علاج و مئے فلاح مئے آجوئی اندر استے۔ آباد بات۔ مہربانی۔